کٽائيندو جناب سردار سجاد حسين سومرو آل پاڪستان سومرا جا چيئرمين ۽ سومرا. ۽ جناب سردار سجاد حسين صاحب پيارو دوست ۽ سياسي رهنما محترم جناب رياض احمد بوهڙ صاحب جناب رياض احمد بوهڙ صاحب سردار سجاد حسين جو روح آهي دل آ دوست جگري دوست هوندو آهي جڏهن پروگرام جو اڳ مديار دوست کي اجازت ملي وئي آ مان رڳو ايستائين خاموش آهيان ته مهمان ويهه نشستن تي مهمان ويهه نشستن تي صاحب جا پرسنل ڪئميرا ڪير ادا سردار صاحب حڪم ڪيو آ ٻه جوڙ آصف آگو زرداري سردار صاحب حڪم ڪيو آ ٻه جوڙ محترم ڪريم بخش سومرو سٽي بدين سٽي بدين جو صدر پهرين 500 ٻيو ڀيرو 500 وري انعام لاء 500 رپيا جناب محمد مٺل خان سومرو جنرل سيڪريٽري آل پاڪستان سومرا صاحب انعام 1000 رپيا. ۽ پنجاب کان پهتان جناب منير احمد خان سومرو رهنيا موڪليا 1000 رپيا منير احمد خان سومرو ڊاڪٽر مين جناب منير احمد سومرو صاحب کا نهايت مشڪور هون پنجاب سے آئي هوئي مهمان جناب منير احمد سومرو صاحب سخت مقابلو آهي. جناب سردار سجاد حسين سومري صاحب کي مبارڪباد ڏيان ٿو ته پاڻ هن وڏي ڪاميابي سان هن قافلي کي کڻي ۽ هتي پهتا آهن ۽ سنڌ جي سورهيه سنڌ جي دودي شهيد دودي سورهيه ميلي کي هم ڪنار ڪيو ڪاميابي سان هم ڪنار ڪيو آهي پهلوان سخت مقابلو آهي ارشد موسي ٻڍڙو پرويز خاصخيلي اڄ دلدار مري هوڏانهن جي بوسي پنجابي جاويرو جاويرو واه واه پرويز واه ارشد واه ارشد. واه واه منهنجي اڳيان ٿورو پري ٿيندو منهنجا سڀ سرجا سائين آيو ٿورو واه پرويز واه واه پرويز واه. منهنجي محسن منهنجي مهربان منهنجي شفيق منهنجا قابل احترام سردار سجاد حسين سومرو صاحب 2000 رپيا ۽ سي پياري دوست محترم جناب رياض احمد پور صاحب انعام موڪليا 2000 رپيا تاڙي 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 هي مطلب وڏو اعزاز آ سردار سجاد حسين سومرو 2000 سي پيارو دوست جناب محترم رياض احمد پور صاحب انعام 2000 ابا ليڪي کان پرتي پرويز. ها ٿورو هيئن ٿورو منهنجي اڳيان. ويهو ويهو ابا توهان ويهو ٿورو پري سائين سائين ٿورو پري هنن کي پري ٿيو ٿورو. سخت مقابلو آهي. واه واه. ٿورو پوء ائين نه ڪيو ائين نه ڪيو. ٺاهيو ٺاهيو. اڃا ڳالهه اها آهي ته مٺن صاحب موجود آهن. هي جوڙ جيڪي اسان چاهيون ٿا اهي پهلوان پهلوان صاحب وري مون ڏي حڪم موڪليو آهي. صاحب چئي ٿو آئون سڄي سنڌ جا سردار وٺي آيو آهيان ايڏا امير وٺي آيو آهيان. آل پاڪستان سومرا اتحاد صوبي سنڌ جي صدر محترم جناب نذير احمد خان سومري صاحب جي مهرباني هي انعام موڪليو آهي 1000 رپيا جنهن جي دعوت تي سڀاڻي ايندا محترم جناب سردار نذير احمد خان ڄامڙو. ويهن نه صحيح اسان ڀريون نه يار ڀري نه ٿا سگهون اسان. حاضر حاضر هي هڪڙي ڳالهه حاضر حاضر. سڀاڻي ڍنگن جو پروگرام آ مون وٽ پهتو آ محترم محمد ملاح ته سڀاڻي ڏهين وڳي ڍنگن جو پروگرام آ سڀاڻي ڏهين وڳي ڍنگن جو پروگرام آ ڍنگن جو شوقين پهتو آ محمد ملاح جي. منير سومرو موٽايو آ دادو. منير سومرو چئي ٿو، اسين جناب سردار سجاد حسين سومري صاحب سان محمد خان سومري صاحب جي حڪم تي پهتا آهيون، جنهن سان ويڙهائيندو، جهڙي تهڙي حال ۾ وڙهنداسين. تاڙي! تاڙي! دوستي پنجابي. سڀاڻي صبح جو ڦٽو بدين ڍڳا، ڦٽي بدين شوقين جا ڍڳا ايندا. سڀاڻي پروگرام آهي ڏهين وڳي. مربوط محمد ملاح ڍڳين جي پروگرام جو انچارج آهي. دوستي پنجابي ۽ پهلوان گلبهار چانڊيو نوشهرو. ڪاڪا ويهي رهو ويهي رهو ڪاڪا. ڊاڪٽر صاحب دعا مرشي کي ڏانهن. ابا چئي ٿو بسم الله سائين مشعل صاحب چئي ٿو منير ته سردار صاحب جو سر جو سائين آ حڪم ڪري اڄ وڙهنداسين. واھ گلبهار چانڊيا پرده وچ تي وچ تي. گلابي سلوار چانڊيو آ وڏا وار بوسڪي پنجابي بوسڪي پنجابي گلابي سلوار چانڊيو. واھ ري پنجابي واھ واھ ري پنجابي واھ واھ پنجابي واھ. ۽ ماجد مصيبت آ ماجد. پسند آ ڪيو ملن جو قدر ڪيو ملن جي ٻني ملن جي نوڪري ملن جو ڪاروبار يا ملهه آئون اسپتال سڀني اپيل ڪيان ٿو سومرا صاحب توهان ملڪ جا والي آهيو الله سائين توهان کي نوازيو آ منهنجي توهان کي اپيل آهي توهان جي ڏاڏي جو ميلو آ ۽ سنڌ جي سورهيه جو ميلو آ پهلوان جو قدر ڪيو 50 20 30 ڪهڙي وڏي ڳالهه آهي. ڀلا شاعري واه جت واه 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 بچ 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 ڀلا شاعري هي سائونڊ بند آ راجا. چئي ٿو پهلوان منير سومرو ته آئون 10 سال نه وڙهيو آهيان. اڄ سردار صاحب جي حڪم تي پهتا آهيون، جيڪو ڏاڍو هجي اهو اچي ميدان تي. اڄ دلدار چانڊيي چئلينج قبول ڪيو منير جو. واه ري رفيق ملاح واه واه رفيق واه پر منهنجو جيتائين هاجاڻو جيتائين هاجاڻو هن پهلوان پرويز خاصخيلي پرويز خاصخيلي ارشد مصيبتو. بابا انعام رفيق کي رفيق کي کير مليو آ رفيق پهلوان پنهنجي ملهه ڪو ڏسندو آصف زرداري ۽ بهارو مري اهڙا پهلوان پرويز خاصخيلي. وڏيرو محمد اسماعيل خان سومرو ضلعي بدين جو سينئر وائيس پريزيڊنٽ آهي. انعام موڪليو آهي 1000 رپيا. محترم جناب وڏيرو محمد اسماعيل خان سومرو ضلعي بدين جو سينئر وائيس پريزيڊنٽ انعام موڪليو آهي 1000 رپيا. هيڏا پهلوان پرويز خاصخيلي ميمڻ لاء ڪرسي وٺي ويو آهن. جهڙي وچان ماڻهو هٽائين منظور ڀٽي ۽ ان جو حريف. محترم جناب وڏيرو ڪريم خان سومرو سٽي صدر بدين ۽ جناب مبارڪ علي سومرو محترم عبدالحميد سومرو هي وري انعام موڪليا چوٿون ڀيرو ۾ 200 پهرين 500 ٻيو ڀيرو 500 وري ٽيون دفعو 200 چوٿون دفعو 200 رپيا. حاجي عبدالستار سومرو. حاجي محمد يعقوب سومري انوار پنور کي ڏنو آهي 1000 رپيا. واه پهلوان واه واه ري چنگي دلدار هٿ هلائڻ کي اهو نه. ارشد مصيبوٽو اجي ماجد اجي اهو پهلوان اجي اهو پهلوان يا لطيف جا احوال کنيا. واه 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 واه. پهلوان حسن مصيبوٽو پرويز خاصخيلي ڪيڏي ورتئي نه ورتئي نه وچ تي واه ڪيڏو چيو آ بابا ليڪي ۾ اسان ليڪو ڪڍيو آ ليڪو ڪڍيو آ. آ آ پرويز آ پرويز. سڀاڻي. محترم جناب نذير احمد خان سومري صاحب دعوت تي ايندا. چيف سردار ڄامڙا ڳوٺ چيف سردار سردار نذير احمد خان ڄامڙو. پرويز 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 وچ تي ته پڙهيا لکيا مل آهيو ائين نه ڪيو ٻين راندين ۾ ويهي ٿيندو آ. واه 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 ڪبوتر مري اجي ماجد ٻيا پهلوان ويهجو ماجد سومرو دادو جنهن ڀٽائي قلندر جا ايوارڊ حاصل ڪيا هڻ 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 پري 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 واه ڙي سهڻا واه دودي سندي ميلو آهي ۽ سردار صاحب جي حڪم تي لبيڪ چئي پهچايون ۽ ملو سائين ڏسجو غور سان. پهلوان منير سومرو دادو جنهن ڀٽائي قلندر جا ايوارڊ حاصل ڪيا، ڪراچي سنڌ گيم مان اعزاز حاصل ڪيو. دلدار قرآن کي مڃ ويهه، قرآن کي مڃ ويهه. ماجد اهو پهلوان آهي جنهن ٽن ملڪن جا دورا ڪيا، اتان ايوارڊ، تمغا، گولڊ ميڊل حاصل ڪيا. پهلوان ماجد سومرو ۽ پهلوان محمد شريف موسي پوٽو. ادا گرائونڊ ويهه جو. ابا نذير صاحب کي چاهه ڏيو. سائين مٺل صاحب. ۽ پهلوان شريف موسي پوٽو. واهه ماجد. وا موسي ٻڍا موسي ٻڍي پٽيو آ ماجد ڀڄي پيو ٻيا ويجهو ٻيا ويجهو وا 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 ماجد وا ماجد سومرا وا ماجد سومرا دادو وا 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 ماجد سومرا منير سومرو دلدار مري نوشو دا واه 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 الا جڙيا نوحاڻي واه واه ري الا جڙيا نوحاڻي واه. مهرباني ڪري ٻيا اڳيان ويهو. آ بوسڪي آ پنجابي. هوشو جي ملهه رهيل آهي نه هوشو. واه واه انعام ڏيو سومري کي انعام ڏيو سومري کي جنهن پنهنجي انعام مان هتي انعام ڏنو آهي. واه گلبهار چانڊيا واه گلبهار چانڊيا. بچ بچ واه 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 ري پهلوان پنجابي واه بوسي پنجابي گڏ آهي سردار صاحب پهلوان چڙهي چڙهي. الله سڀني جو آ، الله تنهنجو ڪونهي، الله سڀني جو آ، منهنجو به الله آ، ته ڪجهه پنهنجا پير قابو ڪجانء. نه ته جيڪڏهن ڪيري سردار صاحب چيو ته سمنڊ ۾ ٻوڙيون هلبو توکي. الله هن جو ڪونهي، تنهنجو به آهي، هن جو به آ، منهنجو به آ، ته پنهنجي پنهنجي ڪا مڙسي ڏيکار. گل بهار چانڊيو پوسي ملاح گل بهار تون نوشهري کان آيو آن تو ڊاڪٽر صاحب وٺي آيو آ ملهه تان جي ملهه سان ڏسي سردار صاحب ملهه ڏسي ته خبر پئي ته جيڪي ملهه مون چيا انهن ڪهڙا ڦاڙها ماريا تنهنڪري تان ملهه ملهه سان ڪيو ويندو هڪڙو سائونڊ ۾ آواز گهٽ آ. سومرو ۽ ملاح انعام ڏيو پهلوان منير سومري کي سينيئر پهلوان آ منير سومرو 10 سال ملهه نه وڙهيو آ ۽ ماجد کي انعام ڏيو ماجد سومري کي جنهن ڀٽائي جا ايوارڊ قلندر جا ايوارڊ ۽ ڪوريا مان ڪوريا قازقستان مان انعام کڻي آيو آ ماجد اچ پئجي ويا. واه. بچي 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 واري واري سومرا واه تاڙي تاڙي سردار صاحب کي مبارڪون ڏاڏي سائين کي مبارڪون واه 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 هي سڪي ۾ پيو تري اگلا پاڻي ۾ ترندا آهن سڪي ۾ پيو تري بس بس روڪي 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 واه 10 سال نه وڙهيو آ راڄ جوش ۾ هو. راڄ جوش ۾ هو. هي جيڪو ڪڏندو پيو هجي، سردار صاحب جو پهلوان آ. جيڪو ٽپا ڏيندو پيو هجي، هي سردار صاحب جو پهلوان آهي. سردار سجاد حسين صاحب جو. هي مير لاڙڪاڻي کان آيو آ. منير 10 سال ۾ ويو آهي. منير سومرو ماجد جو والد صاحب آهي. ماجد جو والد صاحب آهي 10 سال نه وڙهيو آهي ۽ هو ڊيلي وڙهي هيو دلدار چانڊيو. ادا گلبهار هڪڙو منٽ خدا کي مڃي ويهو خدا کي مڃي اتي ويهو ويهو ويهو. هٿ پئجي ويا. مختيار سومرو منجهيء جو پٽ. مختيار سومرو نئون ڪوٽ کان مانجهيء جو پٽ. نئون ڪوٽ کان پهتا آهن جناب مختيار احمد سومرو نئون ڪوٽ عمر ڇر کان پهتا آهن محترم جناب مختيار احمد سومرو صاحب. مانجهي خان جو پٽ. مانجهي خان جو فرزند واه واه ري پڇڙ واه واه منير سومرا واه هيڏا پهلوان رفيق ملاح حاضر واه هڪڙو منٽ ترسي ملڪ آهي هڪڙي ملڪ آهي خدا کي مڃي هڪڙي ملڪ حاضر حاضر هڪڙي ملڪ آهي سردار جو پهلوان منهنجي اکين ۾ ملڪ آهي بوسي پنجابي آصف زرداري مقابلو ٿيندو. گل ٻاهر ڪري پيو آ ۽ سومرو صاحب انعام ڏنو آهي. هو بوس به پنجاب جو آهي. واھ پهلوان واھ پهلوان مجيد واھ واھ مجيد واھ درشري واھ جو ماريو هي ماريو جي پهلوان شريف موسي موٽو ماجد سومرو گل ٻاهر تڪڙ نه ڪر توکي ويڙها به اعلان ڪرايو بس ٺيڪ آ پري پري ملو ڪرڻ ڏيو. واري مري وا واري ڪبوتر مري وڃي سهڻو پهلوان اجي.